بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ چھݨ چھݨ دی ݙینہوار ہے، یعنی ہفتے دی سیٹرڈے دی، 3 تاریخ ہے ذی القعدہ شریف دی، 31 تاریخ ہے مئی دی، 17 تاریخ ہے ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دی ݙو ترے ڳالھیں ہن۔ ہک ڳالھ فخر آلی ہے، ہک ڳالھ خوشخبری آلی ہے، ٻی ڳالھ معلومات دی ہے۔ ویڈیو کوں غور نال ݙیکھسو، ݙیہدے ہی وے، تہاݙی ٻہوں مہربانی ہے، کمنٹ ہی کریندو۔ تہاݙی جیڑھی میݙے نال جڑت ہے، او ہک مثالی جڑت ہے، اور میکوں ایندے تے ہمیشہ فخر محسوس تھیندے۔ میݙے سڄݨ ہو، میݙی فیملی آلی کار ہو، لوگ آہدن، لیکن میں پریکٹیکلی اے دعویٰ کر سڳداں کہ تساں میݙے بھراویں آلی کار ہو، تہاݙا ڈھیر ڈھیر شکریہ۔ پہلے تہاکوں معلوماتی ڳالھ چا ݙساں۔ اے سماں نہیں وچ لئی ہوندے موبائل دے وچ، اے آخر کہیں نہ کہیں شناختی کارڈ دے اتے تے چلدی پئی ہوندی ہے۔ ہݨ او سماں جیڑھیاں ایسے شناختی کارڈ دے اتے جنہاں دی میعاد مک ڳئی ہے، انہیں کوں تجدید نہیں کروایا ڳیا، او ہݨ نادرا دے ریکارڈ وچ مطلب ایکسپائر ہن شناختی کارڈ، انہیں دے اتے جیڑھیاں سماں چلدیاں پئن، وزارت داخلہ اعلان کیتے کہ انہیں کوں اساں بند کریندے پیوں۔ تہاݙا کوئی ایہو جیہا نمبر ہے، ایندے کوئی رپڑا ہے، پریشان تھئے کھڑے ہوسو کہ نمبر کیوں بند تھی ڳئے، اے فیصلہ تھی چکے ہے۔ ٻی ہک معلومات دی ڳالھ ہے، اے حکومت پاکستان نے 18 سال کنے تلے شادی کرݨ دے اتے پابندی لا ݙتی ہے۔ نکاح خوان صاحب کوئی ہک بندہ یا ݙوہیں بندے کم عمر ہوئے، 18 سال او تلے، تے ڈھکیسن، ٻیا کوئی راہ کائنی۔ اے ذہن اچ رکھ کر شادیاں کرائے۔ اے ݙوہیں ڳالھیں معلومات عامہ جیہاں ہن، میں کہ تہاݙے گوش گزار کر چھوڑاں۔ اوندے علاوہ تہاکوں خوشخبری آلی ڳالھ ݙساں۔ خوشخبری آلی ڳالھ اے ہے کہ 52 سال دے بعد ایشین ایتھلیٹک چیمپئن شپ جیڑھی جنوبی کوریا اچ تھیندی پئی ہئی، اوندے وچ پاکستان دے ارشد ندیم جیڑھا نیزہ باز ہے، یاد ہوسی تہاکوں، پچھلے دفعہ اولمپک دے وچ گولڈ میڈل پاکستان واسطے گھن آیا ہا۔ ہوں ارشد ندیم نے اڄ نیزہ پھینکݨ دے وچ ریکارڈ قائم کر کے ولا خوشی دی مزید ڳالھ اے ہے کہ انڈیا دے پلیئر کوں ولا ہی ہرایا سی۔ پہلے نیرج چوپڑا کوں ہرایا سی، اڄ آلے دا ناں کوں لکھیا پیا ہا، میں یاد کائنی کر سڳیا ہا، انڈین ہوئی۔ ہوں کوں داغی ملوائی سی۔ الحمدللہ پاکستان کوں اے اعزاز ولا ارشد ندیم صاحب نے گھن ݙتے۔ خوشی دی خبر ہے۔ ملکی حوالے دے نال کتھائیں وی ساݙے ملک دا جھنڈا اچا تھیوے یا ساݙا ملک ڈسکس تھیوے پازیٹیو وے دے وچ، خوشی تھیندی ہے۔ بینگ اے پاکستانی اساکوں ایں چیز دا فخر محسوس تھیندے۔ ارشد ندیم زندہ باد، پاکستان کوں، پورے پاکستان دی عوام کوں اے گولڈ میڈل جیڑھا ہے نا، اے مبارک ہووے۔ ہݨ ڄلدوں داجل آلے پاسے۔ میں تہاکوں جیویں ݙسیے، داجل ڈھیر ساری چیزاں وچ مشہور ہے، لیکن داجل دے لوگ باکمال ہن۔ میں داجل دی ہک برادری دے بارے تہاکوں ݙسایا کہ انہیں فیصلہ کیتے، قل خانیاں دے اتے چاول کائناں چڑھیسوں۔ ٻہوں اچھی ڳالھ ہے۔ تہاکوں یاد ہوسی، میں ہک ویڈیو دے وچ ݙسیا ہا۔ اور او ایندے اتے پابندی وی کریندے پن۔ چاول، روٹی کہیں قسم دی قل خانی دے اتے کائنی کرݨی۔ سنت دے مطابق کھجور چا ونڈیسن یا چݨے پھلی گھن کریں او تقسیم کریسن لوگیں دے وچ۔ باقی ہوندی ہے درود فاتحہ، دعا شعا منگو مرحومین واسطے، انہاں دے ایصال واسطے، تے او مقصد پورا تھی ویندے۔ چاول کھاوݨ ضروری کائنی ہوندے۔ امیر ہے بھاویں غریب ہے، انہیں آکھیا اساں چاول کائناں چڑھیسوں۔ اڄ ہک ٻیا تیر مارے داجل دے لوگیں، میکوں دل کنے خوشی تھئی کھڑی اور میں اوندا ذکر کرݨ چاہندا ہم، تہاکوں ݙسݨ چاہندا ہم۔ ہک خاتون ہے، ناں میں اوندا نمی گھندا، بیوہ ہے شودی، داجل شہر دے وچ رہندی۔ اوندا ایویں خستہ جہاں چھوٹا جہاں گھر ہے۔ گرمیاں دے جیڑھے حالات ہن، تہاݙے سامݨے وے سارا سب کجھ۔ بجلی دے ولا جیڑھے بل ہن، اے ہی تہاݙے سامݨے وے۔ چنڳے چنڳے بندے بجلی دے بل نہیں پئے بھر سڳدے۔ تے ہک بیوہ خاتون، بزرگ خاتون، او کتھوں بھرے ہا بل؟ اوں خاتون دے پتہ نہیں کوئی بل شارٹ ہن یا کیڑھی وجہ ہو، اوندا بل کوئی بݨیا پیا 25,000 روپے دا۔ او واپڈا اساݙی جیویں رحم دل ہے، او تہاکوں پتہ ہے، میں ویڈیو ݙسیندا پیا ہم، 500 دا جو بل شارٹ ہوئے، پلاس چا پڄ ویندن۔ اوں بل کیوں نہیں بھریا، نہیں پچھݨا۔ بھر سڳدے، نہیں بھر سڳدا، یا بجلی جیڑھے ویلے نہ ہوسی، اوں غریب دا گزارا ہی تھیسی اوں گھر دے وچ؟ اساں انہیں چیزیں کنے ماورا ہوں۔ اساں کوئی ٻی مخلوق ہوں۔ زیادہ ونڄ کریں تے سمپلی میٹر لہا گھنݨے۔ اے انہائیں دا مسئلہ ہے، او کیویں گزریندن، کیا کریندن۔ واپڈا ایویں کیتے، 25,000 روپے دا بل ہا، ونڄ کریں اوں غریب the matter کپ گھدن۔ ہک سوشل میڈیا ایکٹیوسٹ ہے داجل دا، اوں اپݨی فیس بک دے اتے پوسٹ لائی ہے کہ بھئی اے بجلی جیڑھی ہے بحال تھیوݨی چاہیدی ہے۔ بیوہ خاتون ہے، غریب خاتون ہے، اوندا کوئی کائنی کرݨ کماوݨ والا، او بل کتھوں بھرے؟ اور بجلی دے بغیر اوندا گزارا نہیں تھیندا۔ یقین کریسو، 5-6 گھنٹے دے اندر 25,000 روپے دا بل پے تھی ڳئے۔ اے جیندی تساں رسید ݙیہدے پیو، ولا ونڄ کراہیں ایس ڈی او داجل کوں ݙکھائے نے کہ اے بل پے تھی ڳئے، میٹر چا کراہیں ریکویسٹ کر کراہیں ونڄ لوائے نے۔ یعنی چند گھنٹے دے اندر بجلی اوں بیوہ خاتون دی بحال کروا کراہیں داجلی ٻیٹھن۔ خوبصورت ڳالھ ہے، ٻہوں خوبصورت ڳالھ ہے۔ اساں پتہ نہیں پیسے کیڑھی کیڑھی مد دے وچ کیویں کیویں ضائع کریندوں، اپݨی نمود و نمائش دے اتے خرچ کریندوں، لیکن اصل دے وچ کرݨ والے کم اے ہن۔ ہݨ ہیندے علاوہ وی معاشرے دے وچ ٻہوں سارے ݙکھ ہن لوکیں کوں، لوکیں کوں ڈھیر ساریاں تکلیفاں ہن۔ صرف نگاہ بھر کے ݙیکھݨ دی ضرورت ہے۔ اگر تساں اپݨے آس پاس اکھیں کھول کے ٻہسو، نگاہ دوڑا کے ٻہسو، تہاکوں چھوٹیاں چھوٹیاں سستیاں سستیاں نیکیاں کرݨ کوں ملسن، جیڑھیاں آخرت آلے ݙیہاڑے کم ہوسن، دنیا دے وچ ناں ہی کڈھویسن۔ ہݨ اے بل کئیں کئیں بھرے، کہیں کوں پتہ کائنی لڳا۔ خاموشی دے نال اے پیسے کٹھے تھین، پیسے کٹھے تھی کے بل بھرے، بل بھریج کراہیں تے واپڈا کوں ݙتا ڳئے، ولا انہیں کوں ریکویسٹ کیتی ڳئی، لائن مین ڄلے، اوں غریب the matter ہی لا ݙیو۔ داجل آلیاں کوں دل کنے سلام ہے۔ ایسے کم کرݨے چاہیدن۔ داجل دے لوگو، یقین کرو، میکوں فخر محسوس تھیندا کھڑے۔ فخر ایں چیز محسوس تھیندا کھڑے کہ میں تہاݙا ہمسایہ ہاں۔ تساں ایہو جیہے کم کریندے رہ ونڄو، اپݨے لوگیں دے مسائل، مشکلات حل کرݨ دی کوشش کریندے رہ ونڄو۔ اے ہے سوشل میڈیا، اے ہے سوشل میڈیا ایکٹیوسٹ ہووݨ کہ اصل مسائل کوں ڳولو، انہیں کوں ݙیکھو، کلھے نوے حل کر سڳدے، عوام دے سامݨے رکھو، رل مل کراہیں انہیں مسائل کوں حل کرو۔ کیوں نہیں تھیندے مسئلے حل؟ اساں ہک ݙوجھے دا ٻانہہ ٻیلی بݨ سڳدوں، اساں ہک ݙوجھے دے ݙکھ کم کر سڳدوں، کم آ سڳدوں ہک ٻئے دے۔ اللہ تبارک و تعالیٰ داجل کوں سلامت رکھے، داجل دے لوگیں دے جذبے سلامت رکھے۔ تساں ساریں کوں اللہ تبارک و تعالیٰ عزت شان بخشے، تہاݙے مال رزق دی خیر ہووے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔